بونجور لا فامي، ان شاء الله كاع راكم ملاح. بون سعيد ديزا ترافل فيديو جديد اليوم. بون اليوم ندير لكم فيديو على لا بروسيدور كامبيس فرانس. j'ai déjà fait une vidéo mais هاد الخطره je vais donner plus de détails ونهضر على les choses les plus importantes. Bon actuellement دوكا راني في la ville تاع بو وتاني je vais vous donner quelques informations على les études faites de la ville et tout ça. Donc je vais trouver un endroit calme où ندير لكم la vidéo. Ou voilà, je vais trouver un banc. اليوم راهو il fait beau, كاين الشمس, soleil, tout ça. Franchement magnifique. Donc voilà, donc نروح بالفيلو نشوف كاش بلاصه كان ندير لكم فيها فيديو. يلا. Ce qui est bien fait de la ville, c'est que les déplacements ديرهم à vélo. شغل la ville ماشي كبيره بزاف. Bon اليوم le week-end, il y a pas beaucoup de monde. Dimanche هنا في فرنسا je sais pas à partir de midi من 12 الفوق ميتة, يعني كامل يغلقوا لي ماغازان يغلقوا, لي سون كوميرسيو يغلقوا, العباد يريحوا في الدار. Je vais trouver un endroit calme. شوف كاش ان بون ولا نقول لكم كيفاش je vais partir. l'université ماهيش بعيده, ندير لكم فيديو مالا ديريكتومون من لونيفرسيتي نشوف كاش بون تما. انا وين نسكن ماشي بعيد على لونيفرسيتي تاع بو فرنسا, وحده 500 متر هكذاك. دوكو نورمالمون كاين دي بون تما. جو في فوار سكي بيان تاني كاين دي ريزيدونس لونيفرسيتي تاع بو, كاين لي ريزيدونس تاعها كامل قراب لونيفرسيتي. دوكو soit à pied, soit le vélo. Enfin, le vélo, vraiment, n'importe qui peut se permettre un vélo parce que le magasin à vélo à l'université, il y a des vélos à 10 euros, à 20 euros. Là, j'ai vraiment vélo, j'ai 50 euros. Mais 10 euros, tu as vélo normal. Du coup, on a l'université. Voilà, à l'université. À l'université ما كان ني باب ني اجون سيكوريتي ني ديك ني جنبك, ماشي بلادنا هنا 120 اجون سيكوريتي والدنيا عطيني لاكارت ما على باليش. هنا تدخل ديريكت, ما تدخل بالفيلو. كاين بارتو وين تقاري الفيلو تاعك كيما هنا باغ اكزومبل تقدر تقاري. انا دوك نحوس كاش بون نورمالمون. فوالا سي لو ريستو تاع لونيفرسيتي. فوالا يا بيرسون ديمونش ابري ميدي قد ما تلقاش. فوالا دوكا سي ترونكيل. فوالا كاين دي بون. بونجور لا فامي, ان شاء الله كاع راكم ملاح. بون دوكا راني لقيت بون في لونيفرسيتي تاع بو. في لافان تاع لا فيديو حنهضر لكم على لا فيل تاع بو اذا تساعد لي ستوديون ولا لا نوصف لكم ان بتي بو لا فيل. بون فات لا فيديو حنعطيكم كلكو كونساي كيفاش توبتيميزيو لي شونس تاعكم باش تجيبوا لادميسيون, كيفاش تماكسيميزيو لي شونس تاعكم, ماشي كيفاش تاسيريو لادميسيون باسكو ما كاش كيفاش تاسيريو لادميسيون. كاين بزاف مليار دو موند لي ستوديون كامل يديروا لا بروسيدور, كاين بزاف لا دوموند. Du coup, quand la concurrence, qu'est-ce qui fait que tu assures l'admission? Il y a des moyens qui font que tu te démarques par rapport à les candidats d'autres. Par exemple, qui met un dossier qui met un autre candidat qui fait que tu vois le dossier tag باش يبان خير que le dossier تاع l'autre candidat. Voilà, tout simplement. ماشي ندخل لكم في les détails تاع كيفاش دير لا بروسيدور, كيفاش تعمر لا بواط باستيل et tout ça. Non, حنعطيكم des conseils. C'est-à-dire de Campus France عندك une plateforme boîte pastel وين تعمر كامل les coordonnées ديالك, كامل الكورسوس ديالك, تما اللي تخيل les universités à travers la plateforme هذه اللي تجوز entretien مع كامبيس فرانس, ومن بعد يبعثوا الدوسي تاعك les universités, ومن بعد تسنى اسكو يعطيك une réponse favorable ولا défavorable. الحاجه الاولى اللي تخمم عليها سي كومون prendre un rendez-vous TCF. ما نطولش بزاف على لي رونديفو تي سي اف, مي فو سافوار اون شوز سي كو كي تقدر تبدا لا بروسيدور تاعك, تعمر لا بواط باس تاع دير لي شوا موتيفاسيون تو سا افون تجوز التي سي اف. ما تقدرش ما لازمش تستنى حتى تجوز رونديفو تي سي اف تاعك باش تبدا دير لا بروسيدور. نو, باسكو سا ريان افوار. كي تعمر لا بواط باس تاعك تي با اوبليجي دير التي سي اف تاعك. بور فاليدي
لا بوا تاعك لازم يكون التي سي اف. مي تقدر تعمر ميم اذا ما تقدر تفاليدي لو كونت تاعك زعما باغ اكزومبل عندك لو ديرني ديلي باغ اكزومبل لو 15 ديسمبر ديرني ديلي نتايا 15 ديسمبر حكمت برك رونديفو تي سي اف مازال ما جوزتوش مازال ما عندكش ريزولتا دير رونديفو تاعك على بلاص دو تي سي اف وفاليدي وبعد نتحكم رونديفو تاع الديبو ان بو بلو لوان تما صادير في لا دات ما تحكموش قريب صادير تحكموا بعيد شويه باش لو طون تجوز لو رونديفو تي سي اف ميم اذا ما عندكش رونديفو تي سي اف فهذيك لا دات ليميت نعطيها لكم باغ اكسبيريونس ميم دير ان دوكيمون كي نا ريان افوار افيك تي سي اف فلاكاز تي سي اف وتفاليدي باسكو هذاك سي اون بلاتفورم ما تعقلش اذا درت تي سي اف ولا لا حتى لاجون تاع كومبليس فرونسي فيريفي باش يشوف بلي سي با فري ما درتش كيما لي ديبلوم دي فوا تغلط حتى نوت دوكيمون في بلاصه الدوكيمون بعد يبعثوا لك ميساج يقول لك في كوريجي سا كيف افيك التي سي اف تقدر تفاليدي avec un autre document وحكم رونديفو باش يفيريفيوك الدوسي بعيد لو طون تحكم رونديفو وبعد كي فيريفي تقول لهم تبعث لهم لو رونديفو تقول لهم مازال ما جوزتوش فوالا ريبوسي موا لا دات نورمال سا باس دونك ماشي تحق لو 15 ما تفاليديش علاش باسكو مازال ما حكمش رونديفو نو دير اون اتيستاسيون على بلاص سي فري سي ان بو شون pour Campus France mais ça passe. الحاجه الاولى تعمر كامل تفتح اون بواط باستيل تعمر لي دوكيمون تاعك سميهم اي تو سا دير لي كوردوني تاعك جوست ومن بعد تروح لي شوا تاع لي شوا دو فورماسيون لو شوا هي ليتاب لا بلو كريتيك تاع لا بروسيدور باسكو تما لي سوا ما خيرت مليح سوا ما خيرتش مليح و سافي با دير كي تخير مليح كو حتجيب لادميسيون اسيوري سي سا لو تروك مي كي ما تخيرش مليح سي سيور ماش حتجيب لادميسيون هذه هي لا ديفيرونس كي تخير مليح عندك اون شانس كي ما تخيرش مليح ما عندك اوكين شانس دونك كي تخير اون فورماسيون ديجا فو اتوند حتى يفتحوا كامل لي فورماسيون دوكا كيما دوكا باغ اكزومبل رانا في موا دوكتوبر لي فورماسيون مازال ما فتحوش فو اتوند نوفمبر فان نوفمبر ولا يفتحوا كامل لي فورماسيون باش تخير ديجا لي فورماسيون دونك لي فورماسيون قبل ما تخير فو فير اون ريشيرش لازم تدخل للسيت تاع لونيفرسيتي تشوف لي بريروكي دي فوا تلقى لي بريروكي هذوك اللي دومونديوهم ما كاين عفايس ما عندكش مي سي با بور اوتون كو نتايا خلاص ما لقيتش ما عندكش كامل لي بريروكي سي كو ما تبروسييش باسكو دي فوا ما عندكش شو عندك 7 فورماسيون عندك الدروا دوموندي 7 فورماسيون تحوس تشوف قبل اللي عندك فيهم لي بريروكي اذا لقيت بلي سي بون الاخرين كامل ما عندكش لي بريروكي خير كوميم فو شوازير فو با تخير كو 3 4 فورماسيون علاش باسكو لي زوت ما عندكش لي بريروكي هذه حاجه الاولى مي بوستولي لي زونيفرسيتي وين عندك لي بريروكي او ماكسيموم بعد اللي اذا ما لقيت واحد اخرين وين عندك لي بريروكي تروح تبوستولي اللي بقاو وفو شوازير تاني c'est-à-dire une formation في الدومين ديالك faut pas sortir du domaine كاين بزاف يقولوا لي راني ماستر ان بيولوجي كون نقدر ندير شيمي ماستر شيمي نو سي با بوسيبل دونك ما يقبلوكش ولا تعاود تولي بروميير اني تبوستولي بروميير اني فورماسيون كيف ما دوغي با بوكو دو شانس يقبلوكم فوالا اون فوا خيرت كامل لي شوا ديالك دير لا موتيفاسيون بون لا موتيفاسيون تاعنا ما فو با لا باكلي فو تاني الموتيفاسيون ديرها على حسب النيفو تاعك تي سي اف ماشي انت عندك نيفو تي سي اف بي 1 ولا بي 2 ومن بعد تروح دير لهم لات موتيفاسيون تاع شكسبير نو faut bien sûr faut pas dire une lettre de motivation معمره بلي فوت d'orthographe ولا ما عندها حتى معنى non mais faut rester في النيفو تاعك كي demander à quelqu'un يديك motivation لازم demander une motivation simple كي تكون عندك نيفو B2 كي تكون عندك نيفو C2 ولا C1 تما اللي تقدر فوالا faut faire un peu plus attention voilà faut faire une motivation cohérente mais يشوف الدوسي تاعك يشوف motivation بلي يعرف بلي سي فريمون انت هو ماشي كاش واحد دارها لك مي سافي با دير كو ما تقدرش واحد يديرها لك وي مي كي يديرها لك فو دوموندي لا بيرسون يدير لك على حسب النيفو ديالك فوالا تو سامبلومون ومن بعد اون فوا سي بون خيرت لي شوا دات موتيفاسيون تفاليدي الدوسي تاعك وتما تحكم رونديفو باش لو كومبيس فرونس يفيريفيوك الدوسي avec le Covid actuellement et tout ça ils vérifient en ligne avant c'était sur place des originaux sur place ils vérifient donc ça se fait en ligne ils vérifient واذا لقاو بلي سي بون درت كامل لي دوسي الدوكيمون تاعك تو تي بون يفاليديوك الدوسي يعطوك لاكسي باش تحكم رونديفو باش تجوز لونتروتيان ومن بعد تحكم رونديفو تجوز لونتروتيان
L'entretien, il faut bien le préparer parce que l'entretien, les 30 premières secondes, l'impression faut être souriant, mais pas trop. Faut pas être trop coincé. Et il faut répondre aux questions. Faut pas aller à gauche, à droite. Ou il faut bien se préparer. Car la plupart les candidats, les entretiens, on a, par expérience, je vous le dis, mais ils préparent à 90%. Je sais pas, alors qu'il y a des vidéos sur YouTube, tu dois te préparer et tout ça. Les questions, ils t'aident à la formation. واش لقيت علاش راك حاب تروح لفرنسا انا باينه بلي لي كيسيون ماش حنهضر لكم على لي كيسيون باسكو كاين دي مليون دو فيديو سور يوتيوب اللي يهضروا على لي كيسيون روحوا شوفوهم سي سامبل اون فوا يفاليديو لك l'entretien تاعك تما تسنى لي réponses des universités. Alors un conseil que je donne qui c'est bon il valide les réponses des universités, c'est de contacter les chargés de formation les spécialités diaolek, c'est-à-dire leur envoyer un email, voilà, je suis vraiment intéressé par la procédure, le programme, il m'a vraiment plu, c'est dans la continuité je suis prêt à passer un entretien personnel avec vous s'il le faut, je suis vraiment motivé, c'est-à-dire dès un email personnalisé où il faut correspondre avec le candidat. Par exemple, les candidats qui ont la procédure, même si je les aide à faire ça, il faut que ils correspondent parce que le chargé de formation لازم كيبعث لك ايميل تريبوندي له فهمت لازم تتبع الايميل ديالك ما تقدرش واحد اخر يفيريفيو لك لي زيميل ديالك طول الطون لازم انت الايميل تاعك طول الطون يقدر زعما باغ اكزومبل انا كي باغ اكزومبل ان كانديدا يبعث له ان ايميل يقول له هذه وهذه ما فهمش ولا يفو دي كونساي واش يريبوندي له يا با دو سوسي mais il faut toujours vérifier son email parce que même si tu m'as contacté chez les chargés de formation j'ai plein de candidats les chargés de formation eux-mêmes contactewهم بلا ما يقول لهم فوالا يسقسوهم ولا يقول لهم خصنا ان دوكيمون بلا ما يجوزهم كومبيسونس شارجي دو فورماسيون يبعث له ديريكتومون ليميل سي بور سا تاني في لاباط باستيل il faut mettre l'email هذاك الايميل اللي تيتيليزي اللي توجور شاعل في التليفون ماشي ان ايميل ما تيتيليزيهش كامل باسكو سا اريفرا سوفون هاد لي زيرور وين شارجي دو فورماسيون يبعث لك ايميل وانت ما تشوفوش. Voilà, c'est très important. Pourquoi le contacter? Tout simplement parce que qui te contacter, ça donne beaucoup plus de visibilité au dossier TAC par rapport aux autres candidats. Parce que des fois, ils ont tellement de demandes qu'il y a des dossiers mais vérifiés au Homs. Donc, automatiquement, tu as le email, même s'il m'a vérifié le dossier TAC, il dit tiens, je vais voir sa boîte postale, il va trouver la boîte postale TAC. Et là, voilà, un candidat intéressant, tout ça, le chef vraiment t'es motivé avec le email et tout ça. Soit il dit un entretien, soit يقبلك directement يبعث لك l'admission directement. Bien sûr ça marche pas à tous les coups ماشي il suffit تبعث un email que c'est bon avec l'admission mais ça aide à maximiser les chances تاعك. Voilà tout simplement. ومن بعد كي عندك une admission ثاني هذه ça arrive tout le temps. كاين beaucoup de candidats اللي ما يفيريفيوش لا بواط باستيل تاعهم كاين انا نعطيها لكم par expérience. J'ai fait des dizaines et des dizaines de procédures pour des candidats à Campus France. Je sais que كاين بزاف les candidats يعطوا لهم l'admission وما يشوفوهاش في لا بواط باستيل يقبلوهم يعطوهم l'admission وهما لاهيين يديروا لا procédure mais يديروها باش يديروها ماشي فريمون ils sont pas chaud à 100% mais يفيريفيوش لا بواط باستيل تاعهم ومن بعد mois de septembre يعاود يدخل هو يبونس بلو ما قبلوش ومن بعد يلقى بلي il a été admis ou trop tard. Franchement ça arrive tout le temps même صحاب pour les premières années عندهم un délai pour valider l'admission تاعهم. Des fois يعطوا لهم un choix وبعد يستنى الشوا يعطوا لهم une admission يستنى زعما l'autre université وما يتلهاش بلا دات هذيك ليميت تاع pour accepter l'admission وما acceptيوش l'admission ينحوها له. هذه ça arrive tout le temps. ça arrive tout le temps. كاين واحد اخرى ثاني هذه c'est super هذه c'est un conseil qui je sais qui peut sauver beaucoup de candidats. كاين دي كانديدا يفيريفيو لا بواط باستيل تاعو بالتليفون
كي تفيريفي بالتليفون في لاكاز التحتانيه باش تشوف اذا عندك ادميسيون ولا ريفو ما تبانش باسكو كومبيس فرونس دايره السيت تاعهم تاع بوت باستيل ني با اوبتيميزي في لي تيليفون هو مخدوم بور لو بي سي في التليفون مي ني با اوبتيميزي ماشي مخدوم يخدم السيت ماشي مخدوم ما خدموش بيان بور لي تيليفون في التليفون ما يبانش لاكاز هذيك تاع ريفو ولا ادمي دونك كي تهبط تلقى شغل اون غري يبان لك شغل مازال ما رجعولكش الوغ كو يرجعوا لك ريفو ولا ادميسيون انت دونك ما تشوفش تفيريفي توجور بالتليفون هو تقول بلي مازال ما رجعوليش بعد لا فان انت سواء عندك دي زادميسيون ولا عندك دي ريفو انت ما تشوفهمش هذه تصرا هذه ثاني تصرا طول الوقت كاين دي كونديدا كي يعطوا لهم لادميسيون نعيط لهم نقول لهم فوالا فيليسيتاسيون عندكم لادميسيون نقول لك لا مازال ما بعثوليش دان فيريفي نقول له يا ودي فيريفي نقول له فيريفي بالتليفون نقول له يا ودي بالتليفون ما تشوفهاش بعد تدخل بالبي سي يشوفها دونك هذه très important. Donc voilà, vous faites tout ça, vous déposez Tanet. Tanet, حاجة important Tanet, faut faire les choses في الوقت à l'avance parce que كل ما تطول باش تواليدي لا بواط تاعك باش تجوز لونتروتيان مو عندك دي شانس سي لي كونديدا كو سوا في الفيزا ولا في ادميسيون سي لي كونديدا الاولين لي بوستولي هما اللي عندهم لو بلوس دو شانس هادو دوها من عندي باغ اكسبيريونس دونك توجور ايسيي de valider la boîte تاعك le plus tôt possible ما تخرجش ما تستهزاش ما تخرجش مازال عندي الوقت non faut valider parce que les universités qui يبداو يخيروا عندهم مع الاول يبداو يخيروا يدوا الكوتا الكبير كامل يدوا مع الاول من بعد كي هذوك لي كونديدا ما يقبلوش ولا يخيروا نوتر يونيفرسيتي ولا يبدا من بعد يبدا يدوا شويه دونك الاولين هما اللي يقبلوهم لو بليس دونك فوالا دونك pour résumer ديروا لي بروسيدور تاعكم اتون فو رامبليسي لا بواط باستيل تاعك ديروا لي الايميل تاعكم اللي استعملوه ديروا كلش سموا كلش لي دوكيمون اي تو سا comme il faut les choix vous faites une recherche avant de faire un choix les motivations vous les faites comme il faut par rapport au niveau تاعكم les choix une fois de l'entretien voilà l'entretien faut bien le préparer باش تكون à l'aise ومن بعد une fois de jouer l'entretien faut contacter les chargés de formation, faut correspondre avec eux. Des fois, ils répondent, mais des fois, ils répondent. Qui répondent, faut être voilà, cordial, gentil et tout ça, pas d'email propre. باش t'optimiser les chances تاعك. Voilà, Inch'Allah, faites comme par ces conseils. قلت لكم على فن نهضر لكم على la ville تاع Pau. هاد la ville تاع Pau, أنا personnellement, je la recommande fortement. Les étudiants, surtout les étudiants jeunes, c'est-à-dire les première année, tout ça, ils jouent jeunes, parce que la ville, elle n'est pas chère du tout pour les étudiants. Les chambres elles sont à proximité à l'université, l'université, عندكم la moins chère, il y a des 245 € هكذاك par mois, les aides à la CAF, tous les 160 €. C'est des chambres de 10 mètres carrés هكذاك, mais il y a tout, c'est c'est-à-dire pour un candidat, pour un étudiant JD, ça suffit largement. 160 € par mois, c'est pas cher. عندكم هنايا une association اللي يمدوا الماكلة pour les étudiants pour 1 € chaque كامل les provisions pour la semaine. D'ailleurs, je vais vous faire une vidéo على هذيك l'association واش يمدوا et tout ça. عندكم le loyer 160 €, الماكلة pratiquement باطل chaque semaine كل سمانة تروح تجيب الماكلة. عندكم l'université قريبة. la ville, franchement la ville y a rien à dire. صح ماشي كبيرة بزاف mais franchement y a tout. la ville هذه راهي في السود ويست تاع لا فرنسا قريبه على presque les frontières تاع الاسبان مش بعيد على الاسبان. سي اون فيل كاين الشمس كاين تصب بزاف الشتاء هنايا مي يا بوكو دو سولي تاني تقدر تبروفيتي تقدر تخرج تقدر دير ديزاكتيفيتي فرانشمون هنايا جو ريكوموند فورتمون. Après on a d'autres villes, je vais vous faire des vidéos كامل في les villes étudiantes à la France. J'ai beaucoup de vidéos, mais la ville, je la recommande. Bien sûr, mais je te demander au capot. Donc, on est hasbini. La vidéo, c'est que Pau, elle va avoir beaucoup de demandes. Je vais vous faire une vidéo à la ville, à Pau. Je vais vous faire une vidéo à l'université, pas que à l'université de Pau. Donc voilà.
Si vous avez des questions, n'hésitez pas à les mettre en commentaire. Je vais vous mettre la page Facebook, la page Instagram, si vous avez des questions et tout ça. Voilà, Inch'Allah, faites-comme la vidéo. Ou je vous dis à bientôt. Je vais mettre des vidéos sur le thème. Donc restez branchés, abonnez-vous, mettez la cloche avec les vidéos. Voilà, prenez soin de vous et à bientôt.